سانگهڙ کان خبر شامل ڪيون پيا ڊسٽرڪٽ رپورٽر محمود قائم خاني جي رپورٽ مطابق سي آء اي پوليس جو کپري ٿاڻي جي حد ٿڌو فقير راڄڙ ۾ ديسي شراب جي بٺي تي ڇاپو هزارين ليٽر ديسي شراب هٿ ڪيو ويو incharge C I A Sanghar نفري سميت کپرو ٿاڻي جي حد ڳوٺ ٿڌو فقير راڄڙ ۾ ڇاپو هڻي بٺي جي مالڪ کي گرفتار ڪري 25 سئو ليٽر تيار شده ۽ غير تيار شده ديسي شراب هٿ ڪيو. سي آء اي پوليس ڇاپي دوران وڏي مقدار ۾ تيار شده ۽ غير تيار شده ديسي شراب ٺاهڻ ۾ استعمال ٿيندڙ برتن به هٿ ڪري ورتا. پوليس ديسي شراب وڪرو ڪرڻ ۾ ملوث يار محمد ولد يارو ولد غلام محمد راڄڙ کي گرفتار ڪري 520 ليٽر تيار ۽ 2000 ليٽر غير تيار شده ديسي شراب هٿ ڪري ورتو. ان موقعي تي 3800 ليٽر غير تيار ٿيل ديسي شراب کي موقعي تي ئي ضايع ڪيو ويو. ديسي شراب جي ٺاهڻ ۾ استعمال ٿيندڙ پلاسٽڪ لوهه جا 14 ڊرم ۽ ڇهه جيري ڪين جا ڪيا ويا. جڏهن ته مٽيء جا 15 ڊرم ۽ ڏهه ٻيا مٽيء جا ٿانو موقعي تي ضايع ڪيا ويا. جڏهن ته بٺيء کي به ڊاهي پٽ ڪيو ويو آهي. ڇا نالو اٿئي؟ يار محمد. ها؟ يار محمد. پٽ ڪنهن جو آهين؟ غلام محمد. ذات؟ راڄڙ. ويٺل؟ ڳوٺ ٿڌو فقير. ٿڌو فقير. تعلقو؟ کپرو. ڇا ڪندو آهين؟ ڌنڌو ڪندو آهيان. ها؟ شراب جو ڌنڌو. شراب جو ڌنڌو. گهڻي ٽائيم کان؟ سال ڏيڍ. سال ڏيڍ کان.